بسم الله الرحمن الرحیم. السلام علیکم تمام ناظرین و سامعین نوربند تی وی را که مور درو توخ کده رهی. امروز نه پروگرام از مو از حواله افتتاحیه هزاره پبلک لایبریری که ما اسپوک پرسن هزاره پبلک لایبریری. دیگه هزاره پبلک لایبریری امروز افتتاح شد باقاعده به دست محترم جناب شاعر و ادیب محسن چنگیزی صاحب که لایبریری فری است بلده استادی، همیشه روزانه از 4 بجه تا شاو 11 بجه را بغیر اگو کوست هر کس می‌تنه که است اینجی بایه، از کتابا مستفید شونه، اینجی بخانه. اونایی که تیچر است اونا می‌تنه شام ټایم شی تیاری کنه، اونایی که مطلب صبح ټایم نوکری مونه یا اگو روزگار دیگه مونه، آمده نمی‌تنه صبح ټایم، اونا می‌تنه که شام ټایم بایه از ای کتاب ها که استه مستفید شونه. لوکیشن هزاره پبلک لایبریری که استه کونه لیو جیم، نزد ثریا سنټر، محله هزاره، ناصرآباد. دیگه گفتنی امی است که مو از مردم استه و مردم از مو است. امروز 12 مارچ امزی خاطر افتتاحی تقریب را مو ازی خاطر گرفته بودی که صبح سالروز شهید استاد عبدالعلی مزاری است. امزو مناسبت مو امروز نه افتتاح گرفتی که برسی بابا مزاری صرف یک رسم نیست، بلکه یک عزم، یک جنبش است. دیگه ای برای از مو یوم تجدید عهد است. امو کار را که بابا مزاری د علاقه خو اولنه دفعه کتابخانه افتتاح کده بود، مو هم امروز امی هزاره پبلک لایبریری را دمزو سنگ میل ابتدا کده که انشاءالله از اینجی که استه قوم و ملت که استه یک سمت پیدا کنه، یک رهنمایی پیدا کنه و جدید نسل که استه قنجغه علم و کتاب که استه پرورش شونه. برای جامعه پیغام امی است که اگرچند امروز هزاره از بدترین یا بحران یا از دارک ایج خو درو تیر شده رهیه، امید را از دست ندیه. کوشش، فکر، افکار اور می‌تنه امی کتاب و قلم اور مزاحمت می‌تنه که مورا ازی بحران ها بدر کنه.